أتي بيت حستو كاب بهراو موزيم قتلو أب كل أي بركة زركب بتحستو بركة زبالة قدم الله تكرسوسن دحر الله تكرسوسن كرستات عاك وزركب بيت مذكر وقرأيو إذا بيت مذكر زي نباحاتكم حزنا قريبنا لنا مسانا نختصانحو بتحتنا نحتت كوراتن تخطاتلتي فيزيت تيغراي كابز حلفة وقرو بارت وانيلنا بزعبا چارقوس وقرو قريبنا من برنا زذكريو كمتي قال زعتنا يوم مسرت بارت 2 وقرو حزنا قريبنا لنا مسانا نختصانحو بتحتنا نحتت حبيركم مساخو متصنح بينيام مولجيتايا أزي ترئيو زلخم بتلمدو مقابر قعوة تباهيلو يفلت زبوتا نايوديت مقابر تباهيلوون حلوة ناتا قبرلو زصنحة كرسي بوتا ايو يخون دا أمبر عب كلتشح عمة مهرات اتي سفرا عب استقبرلو مرمر كابتش عكفل زمن كساب قدم الله كورسوس كساب سالساي كفل زمن دحر الله كورسوس أقلقلوت زهب كم زنابره بمصنعتي ترغاغيص እዩ እዚ ቅርሲ አልሞቃሕ ናይ ዝተብሃለ ናይ ወርሒ ኣምላኽ መስዋዕቲ ዝቀርበሉ ዝነበረ እዩ መስዋዕቲ ድማ ዋልያ ይቀርብሉ ከም ዝነበሩ ኣብ ያሓ ምኩራብ ወይ ድማ ቤተ መቅደስ ናይ ዋልያ ምስሊ ቅርጽ ዘለዎ ቅርሲ ተረኺቡ እዩ ተመራመርቲ እቲ ሳይት እዚ ቅርሲ ቅድሚ 3000 ዓመታት ኣገልግሎት ይብ ከም ዝነበረ ኣረጋጊጾም እዮም ኣብዚ ቅርሲ እዚ ናይ ሳባውያን ጽሑፍ ይርከብ እዚ ናይ ሳባውያን ጽሑፍ ፕሮፌሰር ሮበርት ኔብልስ ዝተባሃለ ከም ዝተርጎሞ ናይ ዘቅርሲ ታሪኽ ምስ ዋዕራን ዝተባሃለ ንጉስ ምስ ናይ ያሓ ምኩራብ ዝተኣሳሰረ ከም ዝኾነ ይገልጽ እዚ ናይ ውቅሮ ሙዚየም ንኽስራሕ ምኽንያት ኮይኑ ኣብ ውቅሮ ሙዚየም ተዓቂቡ ይርከብ ኣብ ናይ መስዋዕቲ መቕረቢ ቅርሲ ብተወሳኺ ካብ እምኒ ዝተሰርሑ ሓወልትታት ይርከቡ እዞም ብርክት ዝበሉ ናይ ሳባ ፊደል ዝተጻሕፉ ጽሑፋት ቅድሚ ግዕዝ ዝነበረ ቋንቋ ምዃኑ እዩ ብሳባ ቋንቋ ዝተጻሕፉ ኣብ ውቅሮን ያሓን ከምኡውን ኣኽሱም ዝርከቡ እንትኾኑ ከምኡውን ኣብ ደቡብ ዓረብያ ናይ ሎሚ የመን ብበዝሒ ዝጽሑፍ ይርከብ بيت مذكر موزيم كاب سلسة ناي سنة خوعتي سايتات تفايرو استرخب الأرستات حزي يركب اتحادي كاب مقابر قعوة ناتو على زفلت كاب وقرو شمونتي كيلومتر رحقو تركب انتخون اتخال اي دما كاب حوزين سالساي دما كاب ماريام تانزا استوالو سايتات استرخب انتاوي كرستات زحازة موزيمي تقراي ازي عبي موزيم او قاقوعة حزات ركب زو موزيم زي نعنا ناي مننتنا كابي كمزمصانا كابي تلعيلنا نابي وريدنا خمزلنا زرئنا ناي سلطاني ጫፉ ዝነበርናሉ ዘርኢ ከም ዝኾነ ብዙሓት ይምስክሩ ብዝተፈላለየ ምኽንያታት ናብ ትግራይ ትጓዓዙ ተወለድትን ፈተውትን ትግራይ ከምኡውን ካልኦት በፍጹም እዚ ቤተ መዘክር ከይረኣኹም ከሓወፅኩም ፍልጠት ከይቀሰምኩም ከይትመለሱ ምኽንያቱ እዚ ቤተ መዘክር እዚ ተጋሩ ኣበይ ከም ዝነበርና ዓብይ መርኣያ እዩ ስለዚ ንኽትሕወፅዎ ብትሕትና ንሓትት ቀፂልና ሒዝናልኩም ንቐርብ ውቅሮ ሳልሳይ ክፋል ሳልሳይን ናይ መወዳእታን ክፋል እዩ ምሳና ስለዝፀናሕኩም ኣዝና ኢና ነመስግን ንቐፃሊ ሰብስክራይብ ዘይገበርኩም ሰብስክራይብ ግበሩ نخالي تقرأوا نخبصح دما شير بمقبار تحاورنا أزين أنا نمسجن فيزيت تقرأي